السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ۔ تساں ݙیہدے پیو کہ میں وہے دے اتے موجود ہاں۔ میرے کٹھے میرا بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب ہن۔ اساں اڄ ٻیڑی دی سیر کریندے پیوں۔ ہک موٹر سائیکل وی اتے ہن، ہک بھائی ہے جیڑھا او ٻیڑی چلیندا کھڑے۔ اے تساں ݙیہدے ٻیٹھو HKTV 70 دی سکرین دے اتے۔ اڳوں آدمی انتظار کریندے کھڑے ہن۔ پار دی سائیڈ توں وی کافی بندے ہن جیڑھے انتظار اچ ہن کہ بھئی ٻیڑی پڄے تے اساں واپس سفر کروں۔ اتھاں کیوں نہ ویندے؟ عوام دی خدمت کریندا کھڑے۔ اے بھائی اے جیڑھا عوام دی خدمت کریندا کھڑے، فری دے وچ انیندا وی کھڑے تے فری اچ پڄیندا وی کھڑے۔ اے ٻہوں اچھا تے نیک کم کریندے کھڑے ہن۔ تیرا بھائی ناں کیا ہے؟ عباس۔ عباس صاحب ٻہوں اچھا کم کریندے کھڑے ہن۔ او وی کچے دے وچ لوکیں دی خدمت کریندے کھڑے ہن۔